والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله: باب ما جاء في ذي الوجهين، وقول الله تعالى: وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا، وقوله: مذبذبين بين ذلك لا إلى هؤلاء ولا إلى هؤلاء. ولهما عن أبي هريرة رضي الله عنه مرفوعا: تجدون شر الناس يوم القيامة ذا الوجهين، الذي يأتي هؤلاء بوجه وهؤلاء بوجه. اے مؤلف رحمہ اللہ 50می باب ایں۔ مرچی انشاءاللہ ما اے باب ءَ وانیں اور اے عنوان ءَ، کہ دو دیمیں مردم، دو دیم گوشے یا منافقی گوشے، یا ہما کہ بلوچی گوشن دو تل و دو پوست ایں، ہما کہ تئی کرا دگرے اور پدا دگرے کرا رو تئی خلاف ایں۔ دو دیم اش گوشاں۔ تو اے بابت ءَ اے یک، یعنی یک دروگے، یک خیانتے اور چمو استا اے گناہ کبیرہ توکا ہستیں، اے گناہ کبیرہ ایں۔ تو امام صاحب ہنچو کہ عادت ایں، پیسر قرآن مجید آیات کاری تو اور پدا حدیث۔ تو اولا اے آیت آورتا امام صاحب، سورہ بقرہ اے، وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا۔ ادا اللہ جل جلالہ منافقانی صفتا بیان کن۔ منافق ہما ہاں کہ وقتی کہ مومنانی کرا کائیں، مسلمانانی گا، چی گوشاں؟ قالوا آمنا، گوشاں ما مومن ایں۔ اور وقتی کہ وتی آ کفارانی کرا رواں، کافرانی کرا، اودا آ گوشاں کہ ما آہن گوں مسکرا کتا۔ یعنی ایشی گوشاں دو دیمی، ایشی گوشاں دو دیمی مردم کہ تئی کرا دگرے اور اودا دگرے۔ تو اے دو دیمی و منافقی باز قسمیں۔ یکے منافقی و دو دیمی ہمشیں کہ آ دین ءِ بنیادی چیزاں، یعنی ایمان ءِ تہا دو دیم بہ بی۔ ایمان ءِ تہا مردم دو دیم بی، تو اے دو دیمی کفرے۔ اے دو دیمی کفرے۔ مثلاً، آ کہ ملانی کرا نندیت و نیک صالحیں مردمانی کرا نندیت، ظاہرا کلمہ ونتا، گوشی ما مسلمان ایں، مومن ایں، منا یقین ایں اللہ و اللہ رسول گپانی سرا، ارکان ایمان سرا، ارکان اسلام سرا، بنیادی چیزانی سرا، آخرت سرا، قیامت سرا، وغیرہ وغیرہ، ہرچی کہ دین اسلام بنیاداں۔ وقتی کہ دگرانی کرا روت، فساقانی، فاجریں مردمانی، بدیں مردمانی، وتی ما سوسائٹی ءَ روت ایں، اودا گوشی کہ اے انچیں گپاں، اے دروگاں، انچیں ملائی گپاں۔ یعنی ظاہرا، وترا گوشی مسلمانی آں، نیکیں مردمانی کرا دگ ڈول گوشی، او با پشتا دگ جاگہ کہ رو، آ دگ ڈول گوشی۔ یکے منافقی دو دیمی ہمشیں کہ آ ایمان تہا، اسلام بنیادی چیزانی تہا۔ اور اے منافقی و دو دیمی اے کفرے۔ پرچی کہ داں وقتے کہ دین اسلام سرا مکمل یقین باور نہ کنے و دیما جہل نہ کنے، گردنا جہل نہ کنے اور ایمان نیارے اللہ و اللہ رسول گپانی سرا، مومن نہیں۔ آ یوش منافق اور اے چہ کفار چہ مستریں آئی عذاب۔ تو ادا امام صاحبہ ادا آیت آورتا ہما منافقانی کہ آ عقیدہ و ایمان تہا دو دیماں، دو تلاں، دو پوستاں۔ تو اے درستی چیزاں توکا ہستیں۔ اے مثلاً سنت و بدعت توکا ہستیں۔ ادا کہ تئی دیما گوشی ما سنہ سرا آیاں، اہل سنہ والجماعت عقیدہ سرا آیاں، بلے اہل بدعتانی کرا رو گوشی درو شراں، اودا گوشی درو شراں۔ ہمے ڈولا عمل توکا ہوں ہستیں، عملانی توکا تئی دیما گوشی ما، وترا ظاہر کن نیک صالح مردمے آں، بلے وقتے کہ آ دگ جاگے روتیں، اودا ہمے نیک صالح مردمانی بدیا کنت وغیرہ۔ تو یعنی معاملات توکا ہوں ہستیں۔ اے درستیں چیزاں توکا اے کہتے ہیں دو تل و دو پوستی، اور اے جائز نہیں، اور اے حرام ہے، اور اے گناہ ہے، گناہ کبیرہ ہے۔ اور اشی حدیث دیما کہتے ہیں۔ تو گناہ کبیرہ علامت ہمشیں کہ پیسرا انچو ما بیان کتگاں، گوشتگاں، دیما حدیثوں کہتے ہیں۔ بلے چہ اچ پیسر دومی آیت ہم وانیں۔ آ ہمشیں کہ اللہ تعالی فرمائنی منافقانی بارہ ءَ، مذبذبین بین ذلک لا الی ہؤلاء ولا الی ہؤلاء۔ کہ اے مذبذباں، یعنی متردداں، شک توکایاں، اے منافقیں مردم، اے دو تل و دو پوستیں مردم، لا الی ہؤلاء ولا الی ہؤلاء، نہ مومناں اور نہ کافراں۔ کافرانی کرا وترا کفر ظاہر کناں، مومنانی کرا وترا مسلمان ظاہر کناں۔ اے شک توکایاں، نفاق توکایاں، دروگ توکایاں، سیدھا توکا نہ۔ اسلام دین راستیں دینے اور مومن راست بہ بی۔ مومن اے اخلاق نہ ایں کہ آ کہ استیں آ دو دیم و دو تل دو پوست بہ بی۔ حدیث امام صاحب ادا آورت، ولهما عن ابی ہریرہ رضی اللہ عنہ۔ ولهما یعنی صحیح بخاری و مسلم حدیث ہے۔ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی، تجدون شر الناس یوم القیامة ذا الوجهین۔ شما گندے شر الناس، درستاں چہ بدتریں مردم۔ بدتریں مردم قیامت روچ اللہ کرا آ کجام ایں؟ چاہاں چہ یکے ذو الوجهین، آ ہمشی کہ دو دیمے۔ دو دیمی پدا دیما واجہ رسول صلی اللہ علیہ وسلم وت ہم بیان کو، الذي يأتي هؤلاء بوجه وهؤلاء بوجه۔ آ اشکرا کہ دگہ دیمیا، دگہ گپاں۔ اور وقتے کہ اشی چہ با پشت دگران کرا روتیں، او دا گپے آ دگراں۔ تئی دیما تئی تعریفا کن، توصیفا کن، تو شریں مردمے۔ پشتا رو، گوشی ایشی چہ بدتریں مردم نہیں، اے حرابیں مردمے۔ و وغیرہ وغیرہ۔ ہمے ڈولا۔ اور ہمے پیما دو دشمنانی مثلاً کرا روتیں، ہمے ڈولا۔ اے اش کرا روتیں، تو اشی تعریفا کن، آئی مذمتا کن۔ اور آئی کرا رو، آئی تعریفا کن تو اشی مذمتا کن۔ تو اشیا اے دو تل، دو پوست اشیا گوشاں۔ اور اے یک قسم دروگے یا خیانتے۔ تئی کرا کہ شما تئی گوما، تئی امبراں، تئی مدد کنوکاں، اور تو شر ئے، تو حق ئے، تو سیدھیں راہ ئے۔ بلے وقتی کہ پشتا کہ روتیں، تئی پشت گوما خیانت کن تئی گوما۔ اور تئی گوما نبی بلکن تئی خلاف کن۔ اور ترا وڑ وڑیں یعنی بہتان و الزام ہم جا۔ تو اے جائز نہیں۔ تو ادا اے حدیث چہ ہمیں معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، شر الناس یوم القیامہ، قیامت روچا بدتریں مردم اللہ کرا، یعنی شی بدیں جاگہی، شیا بدیں جاگہی بیتیں۔ دیم حدیث آہو واجہ انس رضی اللہ تعالی عنہ حدیث ہے، مرفوع روایت ہے۔ واجہ فرمائن کہ من کان ذا لسانین جعل اللہ له یوم القیامة لسانین من نار۔ اے حدیث یعنی سنداً بعض علماء یعنی صحیح گوشتا اور اشی بعض شواہد وغیرہ ہستا۔ فرمائنتے ہر کسی کہ دو زبان، او دا دو دیم آئے دا دو زبان، تو دیما چہ مراد ہمشی زبان ہے۔ پچی دا تو دگہ گپے جنے، او دگہ گپے دیما چہ مراد نہیں کہ دو دیم با۔ تو یعنی دو زبان ہے۔ تو ہر کسی دو زبان دنیا تہا قیامت روچ اللہ تعالی آئی دو زبان پر کاں من نار، نعوذ باللہ، جہنم آسے، جہنم آسے۔ تو اے شوشن ذو الوجہین، ایشن دو زبان۔ تئی کرا وعدہ و قول قرار کاں اور وقتی کہ پشتا روتیں، تی وعدہ و قول قرار پروشی، شوشن دو زبان۔ تئی دیما چہ تعریفا کاں، پشتا تئی بدیا کاں۔ اہل صلاح، نیکیں مردمان کرا کہ گوشی، اہل خیر منا دوست باں، سک دوستاں۔ بلے وقتے کہ اہل خیر و عالم مردم آئی فتوی آئی خلاف بیت، آئی تبع مہ بی، نو دنیا یا اے دیم آ دیم کن تو آئی عالم خلاف کن، اے مذمت کن پشتا۔ تو ایشی اشاں دو دیم یا دو زبان۔ اور اے جائز نہیں۔ ادا بچاریں حدیث دنیا ءِ توکا چطور عمل کتا، ہمے ڈولا اللہ ہو بہو آئی بدلا ہوں ہمے ڈولا دا۔ دنیا دو زبان بتا، اللہ تعالی قیامت روچ آئی دو زبان جہنم آسے آ پر کنت۔ تو یعنی ہر شخصی کرا رو، یا گروہی کرا رو، یا قبیلہ کرا رو، ہمائی ڈولا ہے، ہمائی ڈولا گپ جا۔ پشت آئی مذمتا کن۔ یعنی نچاری کہ ای گپ حقیں یا بدیں۔ یعنی مردم باید مومن مسلمان سیدھا بہ بی۔ اگاں تو یک کرے یکے کرا روئے، گپے جنگائے، آئی گپ خلاف ہیں شریعت ءِ، دین ءِ، اللہ راضی نہ کن، تو بوشے شر نہ ایں۔ تو ای توصیف تعریف مہ کن گوں۔ او ہمے پیما اگاں تو وت یعنی سیدھا ایں گپا بجن۔ اے نہ کہ تو اشیا وش کنے، آئی وش کنے، بلکہ مومن مسلمان ہما گپا جنت کہ آ اللہ راضی بہ بی۔ تو دگہ یک روایتے ہوں ہستے، آئی سند صحیح ہیں، امام البانی صحیح گوشتا، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، لا ينبغي لذي الوجهين ان يكون امينا، آ کہ دو دیمیں مردمے آ امانت دار بیت نہ کن، یعنی امین نہ۔ امانت ہمشیں کہ تو سیدھا بہ بی، راست بہ بی۔ اے امانتے نہ کہ تو دیما دگری اور پشتا دگری۔ امین مردم بیت نہ کن، اے خائن مردم گوشگ بیت۔ دیم باب، اے موضوع ہمشی کہ باب ما جاء فی النمیمہ۔ اے ہوں ہمائی قسم تعلق داری۔ واجہ ادا اے عنوان ہیں کہ نمیمہ، نمیمہ ہمشی کہ گپ برگ و آرگ۔ اے ہوں گناہی، اور اے زنڈے گناہی، مزنے گناہی۔ پرچے کہ اے گناہ چہ گپا کہ تو برے کارے یکے دومی کرا، اشیا چہ فساد بی، اشیا چہ مردم مڑیت، اشیا چہ مردم کہ استیں دشمن بیت، اشیا چہ خون ریزی بیت۔ اور اے ہنچیں چیزے کہ اے جدائی کنت، یعنی پتے گوں ماتے درمیان جدائی کن، گوہار براتانی درمیان، جنین و مردینے، اور ہمے ڈولا قبیلے توکا، ہمے ڈولا سیادانی توکا، اے گپ برو آرگ، اگرچہ انسان کہ استیں نیت اوشی منی شر ہیں، بلے وقتے کہ گپا چہ فساد کے، حرابی کہتے ہیں، آ گپا مبر، آ گپا مبر و مجنے۔ تو گپ برو آرگ اے ہوں گناہے اور گناہ کبیرہ، خطرناکیں گناہ ہیں درو۔ ادا امام صاحب قرآن مجید اے آیات آورت، سورہ قلم ہے۔ اللہ تعالی فرمائنی، ہماز مشاء بنمیم۔ ہماز، ہماز یعنی ہما کہ طعن و تشنیع کن، مردما بے عزت کن، مردم نسبا یا ای جندا، یعنی بے عزت کن، ہما یوشان عیب داں اور مسخرہ و کلاگ بندی ای سرا۔ مشاء بنمیم، ہما کہ نمیم، یعنی نمیمہ، ہما کہ گپا بارت و کاریت۔ آئی گپاں اش کرا کاریت، اش گپاں اودا بارتیں۔ اور اے باز ہستیں۔ یعنی مردم برے برے، جنین آدم مات پت بارہ یا مردین یا برات بارہ ہنچیں گپ جاں، تاکہ مردین صحیح بہ بی۔ اور اشی اچھے بی، آئی مقصد ہمشیں کہ آ مات پتاں چے، براتاں چے، گوہاراں چے، مثلاً بدن بہ بی۔ تو اے فساد ہے، اے ہمشے اوشاں اے گپ برو آرگ۔ اور ہمیں پیما، مثلاً بعض مات ہستاں، آ کایاں چک دیما، جنین مذمتا کنان، جنین حبرا کارنت و دیانت، تاکہ اے جنین آ ڈولا یا چکاں ڈولا مچاری۔ تو اشی چہ فساد بی، اشی چہ فساد بی۔ تو ادا اللہ جل جلالہ گوشی کہ ولا تطع، پیسری آیت گوشی ولا تطع، یعنی اے وڑیں مردم کہ آ حبر بارت کاری، اشی گپ پدا مرو اے نبی صلی اللہ علیہ وسلم۔ دیم حدیث حذیفہ رضی اللہ تعالی عنہ حدیث ہیں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا يدخل الجنة نمام۔ دیگر روایت ہے، لا يدخل الجنة قتات۔ تو ادا واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جنت نہ روتیں ہم مردم کہ نمام ہیں۔ نمام یعنی ہما گپ بارت کاری۔ اے کہ گپ بارت کاری، اے جنت نہ رو۔ جنت نہ رو کجا رو؟ دوزہ روتے۔ دوزہ ای جاگہ بی، نعوذ باللہ۔ تو ادا چہ معلوم بی کہ گناہ کبیرہ ہے، پرچی ہر گناہی، ہر گپے کہ اودا اللہ نبی فرمائنت کہ لا يدخل الجنة، جنت اودا نہ روتیں، گڑا معنی اشیں کہ گناہ ہے۔ و گناہ کبیرہ ہے، گناہ کبیرہ ہے۔ تو لا يدخل الجنة، ادا چہ مراد چی؟ یعنی جنت ہچبر نہ روتیں۔ اے علماء گوشن کہ اے باب الوعید ہیں۔ یعنی اللہ تعالی اے سزا ہمیں ڈولا یہ ذکر کتا۔ اور یا اشی معنی ہمشیں کہ آ چما مردمانیں کہ آ سیدھا و ڈائریکٹ اول برا جنت نہ رو، اول برا جنت نہ روتیں، بلکہ آ وتی پدا ہما سزا کہ مستحقیں، سزا وارت۔ نی اگر اسلام ہستیں، دین ہستیں، ایمان ہستیں، جنت رو۔ تو ادا اے حدیث چہ معلوم بی کہ اے گناہ کبیرہ، اے گناہ کبیرہ۔ دیم حدیث، آ صحیح بخاری مسلم حدیث ہیں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ دو قبرانی کرا گوزگایت، دو قبر تا۔ تو اے قصہ واقعہ ہے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی حال دات۔ واجہ فرمائنت کہ انہما لیعذبان، اے دوئیں قبر دا عذاب بیگا ہیں۔ اے دوئیں قبر اللہ تعالی شان عذاب دیگا ہیں۔ وما يعذبان في كبير، اے مزنیں حبریا عذاب نہ بیگا ہیں۔ مزنیں حبریا عذاب نہ بیگا ہیں، معنی اشیں کہ یعنی چوشیں چیزے نہیں کہ آئیا مردم وترا مداریت۔ یعنی ارزانیں چیزاں، ارزانیں چیزاں مردم وترا آئی داشت کاں اور بچت کاں، رکینت کاں وترا۔ یا معنی ہمشیں کہ مردمانی دلا مزنیں حبرے نہیں۔ مردمانی دلا مزنیں حبرے نہیں، بلے واجہ فرمائند، بلى إنه كبير، بلے حقیقت اللہ کرا اے سکے مزنیں حبراں، سکے مزنیں حبراں۔ اور حقیقت ہمے ڈول ایں، بچا ما اے دوئیں چیزاں کہ وقت بیان کنیں، بچا دیما استاں، ما گندگا ایں کہ اے دوئیں چیزاں مردم اشاں کم سمجھی، اشاں ہچ نہ سمجھی مردم، اور اشاں گناہ نہ سمجھی، تصور نہ کن۔ اما احدهما فکان لا یستبرئ من البول، او لا یستتر من البول، او لا یتنزه من البول۔ اے سئیں لفظ استاں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اے یک قبرے کہ اشی عذاب بیگاں، اشی گناہ ہمشیں کہ لا یستبرئ من البول، اے پیشاپا وترا اشی نہ بچارینتا۔ یعنی پیشاپا وترا نہ بچارینتگی۔ معنی اشیں کہ پیشاپ ترنزاں، وقتی پیشاپ کتا، اور آئی ترنزاں ترمپاں پیشاپاں لگتا۔ تو اے وجہ چہ قبر توکا عذاب بیگا۔ یعنی اے خطرناکیں چیزے۔ اور اے گناہ بچا ما شما گندے اکثر، او باز مردم، اکثر من اوشا بلے باز مردم آئی چیزا چہ نہ بچی۔ آ کہ خیر نماز وانی و نماز وانیت، آ وترا بچارینی۔ اور بلے آ کہ نماز نہ وانی، آ وترا نہ بچارینی۔ انچو پیشاپ کاں، استنجا نہ کاں وغیرہ، انچو پاد کیتیں۔ دنیگا پیشاپ ہلاس نہ پاد کیتیں وغیرہ، یا انچیں جاگہ پیشاپ کنگ کہ اودا آئی ترنز پدا ترا لگن۔ تو اے بچگ ضروری ایں۔ چدا چہ معلوم بی کہ پیشاپ چہ بچگ وترا دارگ اور پیشاپ یعنی ترنزاں چہ وترا دیر دارگ، اے ضروری ایں، واجب ایں۔ اے واجب ایں۔ آ نماز نہ کاں دے گناہے، بلے اے گناہ جدا ہستیں گو۔ بلے تو نماز نہ کاں، بلے پیشاپ نہ بچی، اے گناہ جدا ایں۔ اے گناہ جدا ایں، اے ہستیں۔ اور چدا چہ معلوم بی کہ اے گناہ کبیرہ ایں، پرچی عذاب بیگا ایں۔ اور چدا چہ معلوم بی کہ قبر عذاب سبب یکے ہمشیں۔ قبر عذاب سبب یکے ہمشیں، بلکیں اے قصہ اے اور واقعہ نبی صلی اللہ علیہ وسلم حقیقت بیان کو۔ دگہ یک روایت است، نبی صلی اللہ علیہ وسلم فرمان، استنزهوا، استنزهوا من البول، او کما قال علیہ الصلاة والسلام، فإن عامة عذاب القبر منها۔ واجہ فرمائیں کہ پیشاپا وترا بچارینت، صفا کنے وترا، پرچی کہ عذاب قبر گیشتر ہمش وجہ بی۔ چدا چہ معلومیں خطرناکیں گناہے، عذاب قبر بی تو پیشاپا وترا نہ بچارینے، ناپاکے۔ اے نہ بچارینگ ترے چہ باز، یعنی یکے ہمشیں کہ آ وتی استنجا نہ کن۔ دومی ہمشیں کہ آ اشتاپ کن، مثلاً دنیگا پیشاپ درآیگائیں و چو پاد کیتیں و روتیں۔ سیمی ہمشی کہ انچیں جاگہ کہ ترندیں جاگہ مثلاً، بلے ایشی ءَ چہ یعنی مردم وسواس مکن، پرچی بازیں مردم پدا وسواس گی حدیث کہ اشکم شی، بلکہ من پاک نہ، بلکہ من، یعنی ہمشی ءَ پدا وسواس توکا مروتیں۔ البتہ ترا پکا یقین بیت، پکا یقین بیت کہ پیشاپ ترا در اتکا یا منی پچاں لگتا یا منی جانا لگتا، گڑا شودیں، گڑا پاک کن ترا۔ بلے تو یقین نہ ہے، اشکا وسواس نیمگا مردم بایدیں مروتیں، پرچہ کہ شیطان ادا باز وسواس دا۔ تو دومی کہ عذاب قبر بیگ آیا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، واما الآخر فکان یمشی بالنمیمہ۔ دومی کہ عذاب قبر بیگ آیا، آئی گناہ چی؟ آئی گناہ ہمشیں کہ آ مردمان اے حبراں بارت کاری۔ حبراں بارت کاری، اشی حبراں، اے قبیلہ حبراں، مردم حبراں، آئی دا، آئی حبراں اشی با۔ ہنچیں کہ چاہیے چہ فساد بی، ہنچیں کہ چاہیے چہ دل رنجی بی، آئی ناراضگی بی، و بلکہ ہنچیں گپاں چہ آئی چہ کشت خون ہم بیت۔ اور بازیں یعنی اشتوکا چیز کانتے۔ اور بازیں مردم یکے ہمشہ ہم حقیقتیں حبرا، حقیقتیں حبرا کہ تو زانے آئی چہ یعنی خرابی بیتیں، آئی مجن۔ و دگہ لہتے مردم ہستیں کہ آ حقیقتیں خبر نہ، بلکہ دگہ دروگی ہم پر کن۔ دگہ دروگ پر، اے جدا گناہے۔ اے جدا گناہے کہ تو یک بہتانے آئی سرا بندگائے کہ آئی نگوشتا۔ اور تو آئی وسر رسینے مردماں چاہیے چہ مڑنتے۔ اور چہ حدیث ءَ معلوم بی کہ حبر برگ و آرگ کہ استیں خرابیں ءَ بدین ءَ، اشی ءَ چہ عذاب قبر بی۔ اشی ءَ چہ عذاب قبر اسباباں چہ یکے آ ہمشیں، یکے پیشاپ ءَ نہ رکگے گا، دومی عذاب قبر ءَ۔ آخری حدیث صحیح مسلم حدیث ہے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، الا هل انبئکم ما العظہ، هی النمیمہ القالۃ بین الناس۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائے، واجہ گوشتگ، ما شمارا عظہ، عظہ گوشاں سحرا، سحر یک قسم جاہلیت ءَ وتی زبانہ گوشتا عظہ۔ تو عظہ ای سحر، سحر بارہ شر ما گوشاں گو۔ تو واجہ فرمائن، ہی النمیمہ، سحر ای ہمیں نمیمہ ہے۔ نمیمہ یعنی گپے برگ و آرگ۔ گپے برگ آرگ ای سحر ہے۔ بلکہ بعضی روایت ہستیں آثاراں سلفانی کہ آ گوشن کہ سحر انچو کار نہ کن جلدی انچو کہ اے کار کن۔ پرچہ سحر تو یکے ہمشی کہ سحر مردم بی مردم نزان کیا کتا کیا نہ کتا، آئی چنچو یعنی مردم نہ مڑیت۔ بلے وقتے کہ یک مردمے تو ہبرا تو ہما کارے ہما ٹیم با ٹیم مڑی، ٹیم با ٹیم آئی جدائی بی، ٹیم با ٹیم ناراضگی بی۔ تو اے یک قسم سحرے اور سحرا چہ بلکہ گنتر اشی ضرر و نقصان۔ تو واجہ فرمائنت کہ العضا، یہ سحر چی؟ النمیمہ، یعنی گپ برو آرا، القالۃ بین الناس، القالۃ بین الناس، القالہ یعنی قول، گپ برگ و آرگ یکی دومی کرا۔ اور اے خطرناک ہے، اشیا چہ جدائی بیت، اشیا چہ مردم مڑیت، اشیا چہ بازیں یعنی چین بیتیں۔ تو ادا پیسری حدیث ءَ چہ ما دو چیز نقطہ معلوم بی۔ یکی ہمشیں کہ نماز، قیامت روچا اولی جست انسان چی بی؟ نماز ہے، عبادتانی تہا۔ تو آئی نماز چابی پیسرا چی ہیں؟ طہارہ ہیں، پاکی۔ تو آ پاکی توکا اگاں مردم وترا مبچارینیتیں، اے عذاب بی۔ اور دومی قیامت روچا اولی جست چی بیت؟ آ چہ حقوق الناس ءَ، آ خون ءَ، ناحقیں کشتگ یکے خون کتا، ناحقیں خون ءَ جست بی۔ و ناحقیں خون چہ کجا شروع بی؟ چہ ہمیشی چیزا، ہمیں نمیمہ یکے گپ برے، برے کارے۔ اے درو ما، یعنی نبی صلی اللہ علیہ وسلم چہ پیسرا اسباب گپتگاں گو، مکن کتگاں۔ چہ واسطہ اے چیزاں چہ مردم ببچی۔ اے اخلاق نہیں مسلمان ءِ، مومن ءِ۔ مومن مسلمان ہر وقتا اے دل صاف بی، حسد نہ کن، کینگ نہ کن، اور گپ نہ بارت نیاری، دو دیمی نہ کن، سیدھائیں صادقیں راستیں مردم۔ اے مومن ءِ صفات ہیں۔ اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔